ایں بھائی جان جیڑھا کمنٹ کیتا ہے، 100 وچوں 101% درست ہے۔ تساں خود وی پڑھدے پئے وے، لیکن جیڑھا مڈل کلاس بندہ ہوندا ہے، اوندے واسطے اللہ دا عذاب بݨ ویندا ہے، عزت مجروح۔ لوکاں دی پرواہ تے خیر ہے، جیڑھے اپݨے کلوز دے ہوندن، او نہ مرݨ ݙیندن، نہ جیوݨ ݙیندن۔ ہݨ اگر ایہا پوسٹ میں کجھ ݙینھ پہلے شاید لائی ہے، ایں بھائی جان جیڑھا آہدے میں تیݙا فالوور ہی نہ، لیکن میں تیݙی ویڈیو ݙیہدا ٻیٹھاں، تے اگر ایویں کریں ہا چا تے تیݙا ٻچہ ٹھیک تھی ونڄے ہا، تاں اپݨے نہ جیوݨ ݙیسن۔ آہا، 700 ݙیہاڑی کریندا ویں، 800 کریندا ویں، 1000 کریندا ویں، ہݨ چنڳے کم کوں لڳ ڳئے، پنݨ تے آ ڳئے۔ لہذا اے اپݨے جیڑھے زیادہ کلوز ہوندن، اللہ انہاں کوں دیر گھر رکھے، یا جیڑھے سنگتی صحبتی ہوندن، او نہ جیوݨ ݙیندن، نہ مرݨ ݙیندن۔ جیوݨ ݙیسن، ٹھیک ہے۔ ہݨ اے سارے میݙے، مطلب کہ اے نہیں بھئی سارے خیر خواہ ہن، میݙے جتنے فالوور ٻیٹھن یا اویس ملک دے جتنے فالوور ٻیٹھن، سارے خیر خواہ نہیں، سارے برے وی نہیں۔ تساں تاں ٹھیک آکھیا ہے، کئی لوگ وچ تماشائی ہن۔ خیر، او ݙاڈھے کلوز دے ہوون، یا میݙے سنگتی ہوون، یا میݙے صحبتی ہوون، یا میݙے سڄݨ ہوون، او ایہے ڳالھیں کریسن۔ آہا ہا، بڑا بہترین کم کوں لڳ ڳئے، ہݨ پنݨ تے آ ڳئے۔ لہذا عزت نفس جیڑھی ہے نا، مڈل کلاس بندہ ہووے، سفید پوش جیڑھا اپݨی کر کے کھاندا پیا ہووے، اوندے کیتے ٻہوں عذاب بݨ ویندے۔ تساں کمنٹ کیتے، تہاݙے کمنٹ دا ایں وجہ توں ریپلائی ݙتا ہے کہ تساں میݙے فالوور ہی نہیں وے، لیکن تہاݙے دل وچ احساس تھئے۔ احساس دا جیڑھا انہاں میݙے دل وچ ݙکھ ݙیوݨے نا، او تساں نہیں وے ڄاݨدے، نہیں وے تساں پہچاݨدے، او میکوں پتہ ہے۔ ایں وجہ توں، ایں ݙر توں میں کجھ ݙینھ پہلے ویڈیو لائی ہے، لوکاں باتاں کیتیاں، واہ واہ۔ حالانکہ میں پچھوں ایموجی، پچھوں بیک گراؤنڈ دے اتے اپݨا میوزک ہی لائے جیڑھا کھلݨ والا ہوندا ہے۔ اویس ملک آہدے کہ تساں اگر میکوں عمرہ کرویندے وے تاں تہاݙے لڳدن 3، 3 روپے۔ اگر تساں میݙا علاج کرویندے تاں تہاݙے اتے بھاری بھرکم رقم آندی ہے، 100، 100 روپیہ، جیویں کہ بھائی صاحب ہوݨی آہدے پئن۔ تے لوکاں جیڑھیاں ڳالھیں کیتن، برداشت کیتن۔ کیا آہدے ہن؟ واہ، ہݨ بڑے بہترین کم کوں لڳ ڳئے، ہݨ پنݨ تے آ ڳئے۔ او میݙا اللہ ڄاݨدے تے میݙے جیڑھے ݙیکھݨ والے ہن، او ڄاݨدن کہ میں کیندے کول منگداں۔ پہلے جیلے میکوں انہاں آکھیا نا، پنݨ تے آ ڳئے، میکوں ݙکھ بھری داستان ہے نا، جیڑھا ایں کم صدمے گزردا پیا، اوندے پتہ اوکوں ہوندے۔ اوکوں نہ کݙاہیں بلڈ ݙتا ہے، نہ اوں میکوں کݙاہیں 1 روپیہ ایں سہولیات واسطے میسر کیتا ہے بھئی یار، 2000 وی، 3000 وی ونڄ کے بلڈ میݙے کھاتے لواویں چا، بلڈ تاں تیکوں اساں نہ ݙے سڳدے، لیکن اے ہی وی اے ونڄ کے ساݙے کھاتے مل گھن کے لوا چا۔ ٹھیک ہے، بس ݙکھ تھیندا ہے، ٻہوں ݙکھ تھیندا ہے، یقین کرو۔ الٹا ولا جیلے اوں میکوں آکھے نا کہ توں ہݨ پنݨ، میں آکھیا بالکل سائیں، لوگ میکوں ٻہوں پیسے ݙیندے پئے، جیویں تساں میکوں پیسے ݙتے نا، بھئی ہاں اے ہی وے بلڈ چا لواؤ، یا جیویں تساں میݙے کوں خون ݙتے نا، ایویں میکوں اے تھیندے پئن۔ تساں پچھے شرم توں سر سٹے سی، چایا کوئی سی، کوئی علم تاں ہا، شیشہ تاں ہا بھئی یار، میں تاں ایہو کݙے نہیں سہولیات ݙتی، نہ کہیں کن بلڈ گھن ݙتا میں، تے نہ کݙاہیں کوں آکھے میں بھئی چار ٹکے نہیں، ونڄ کے لوا چا۔ خیر، مصیبت اپݨے واسطے ہوندی، اے نہیں آہدا بھئی میکوں لوگ ݙیون پیسے تے میں بلڈ لواواں، میرا مقصد اے نہیں ڳالھ کرݨ دا، مقصد اے کہ بھائی ہوݨی جیڑھا کمنٹ کیتا ہے، او میݙے ہاں کوں لڳا ہے، مطلب سارے لوگ، ہک ݙو بندے دا تاں کم ہے نا، سارے لوگ تماشائی نہیں ہوندے تے سارے لوگ وی مطلب کہ اے کم نہ کریسن، اگر کرن چا تے واقعی بھائی جان دی ڳالھ ٹھیک ہے، ڈھیر ساری اماؤنٹ بݨدی ہے۔ کئی لوگ ہن، مطلب ݙیکھو میݙی ویڈیو دے اتے 10,000 یا 12,000 یا 20,000 لائک آندے۔ 20,000 جیڑھا لائک کریندا ہے یا ویوز آندے، مطلب ملین دے حساب وچ آندے۔ 50,000 آ ڳیا، مطلب 6 لکھ آ ڳیا، 7 لکھ آ ڳیا۔ ہݨ سارے او نہیں میݙے فالوور، 7 لکھ تے میݙے فالوور ہن کونا، یا 10، 20 ہزار جیڑھے لائک کرن، او میݙا 1.25 لکھ جو فالوور ہے، 10، 20 ہزار تاں مطلب نہیں نا فالوور میݙا، میکوں 1.25 لکھ آ ڳیا لائک نا۔ سارے نہ ہی مطلب کہ چاہݨ والے ہن تے نہ ہی سارے برے ہن۔ تہاݙا اللہ بھلا کرے، تہاݙے اللہ پاک جذبے کوں سلامت رکھے، وسدا آباد رہویں۔ ٻہوں مہربانی، والسلام۔